السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي شور ۽ شعور ۾ عين جو فرق آهي عين علم آهي شور وارا شعور کان خالي هوندا آهن علم عقل عمل علم عين مطلب آهي واهه ڪنهن خوب چيو آهي، شور ۽ شعور ۾ عين جو فرق آهي، عين علم آهي. شور وارا شعور کان خالي هوندا آهن، علم، عقل، عمل، علم عين مطلب آهي. سوچ يا جنهن تي اختيار ڪونهي، لاشعوريت کان شعور تائين جو سوچ يا جنهن تي اختيار ڪونهي، لاشعوريت کان شعور تائين جو سفر ڪري ماڻهوء جي دماغ ۾ پيدا ٿي پنهنجو وجود بنائيندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، شور ۽ شعور ۾ عين فرق آهي، عين علم آهي. شور وارا شعور کان خالي هوندا آهن، علم، عقل، عمل، علم عين مطلب آهي. دماغ ۾ گهڻي جاء غرور، گهمنڊ ۽ مقرر حد کان وڌيڪ احساس برتريء کي نه ڏيڻ گهرجي. دماغ ۾ گهڻي جاء غرور، گهمنڊ ۽ مقرر حد کان وڌيڪ احساس برتريء کي نه ڏيڻ گهرجي. عقل ۽ شعور ڄاڻ جي خبر ڪٿي رکبو؟ عقل ۽ شعور ڄاڻ جي خبر کي ڪٿي رکبو؟ ان ڪري دماغ ۾ جاء عاجزي انڪساريء کي ڏيڻ گهرجي. تقريباً سڀ ڪجهه آسانيء سان جذب ٿي ويندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، شور ۽ شعور ۾ عين جو فرق آهي، عين علم آهي. شور وارا شعور کان خالي هوندا آهن، علم، عقل، عمل، علم عين مطلب آهي. الله، خدا جي مخلوق سان پيار ڪرڻ گهرجي. الله، خدا جي مخلوق سان پيار ڪرڻ گهرجي. بي وقوف کي برداشت ڪرڻ عقل جي زڪوات آهي. واهه ڪنهن خوب چيو آهي، شور ۽ شعور ۾ عين جو فرق آهي، عين علم آهي. شور وارا شعور کان خالي هوندا آهن، علم، عقل، عمل، علم عين مطلب آهي. جيئن ٻج جي اندر وڻ ٿيندو. جيئن ٻج جي اندر وڻ ٿيندو، مخلص دوست جي اندر ايترو پيار لڪل هوندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، شعور واهه ڪنهن خوب چيو آهي، شور ۽ شعور ۾ عين جو فرق آهي، عين علم آهي. شور وارا شعور کان خالي هوندا آهن، علم، عقل، عمل، علم عين مطلب آهي. ڪا دل من پسند شخصيت آئيڊيل هوندي ته ڪا دل من پسند شخصيت آئيڊيل هوندي ته ڇا ان جهڙو ٿيڻ پسند فرمائيندو آهي؟ واهه ڪنهن خوب چيو آهي، شور ۽ شعور ۾ عين جو فرق آهي، عين علم آهي. شعور وارا شعور کان خالي هوندا آهن، علم، عقل، عمل، علم ۽ نه مطلب آهي. يا الله رب العالمين عقل ۽ شعور ڏي سٺي ۽ خراب ۾ فرق محسوس ڪري سگهان. شيطانن جي شر ۽ وسوسن کان پناهه گهران ٿو، تون پناهه ڏي. يا الله رب العالمين عقل ۽ شعور ڏي سٺي ۽ خراب ۾ فرق محسوس ڪري سگهان. شيطانن جي شر ۽ وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي. صحت تندرستي نعمت هزار عطا ڪر خوش خوشحال خوشحالي عطا ڪر تنگدستي دور ڪر ڪشادگي عطا ڪر الله الرحمان الرحيم تواب آهي. واهه ڪنهن خوب چيو آهي. شور ۽ شعور ۾ عين جو فرق آهي. عين علم آهي. شور وارا شعور کان خالي هوندا آهن. علم، عقل، عمل، علم عين مطلب آهي.